اے نیمگا چوک کرکٹ لیب ءَ ادا کورے آ سائیڈ ءَ۔ ہورا گواتا۔ زامران ماتا آرتا گوات ورگا برزا۔ جالا مردم لائن ءَ یکی سوکی کتا بے لائنی گرم۔ ہر یکی اتکا وتی چتانی سرا اور چو موسم انجوائے کنگا۔ کلیاتا کیمرہ دستا آیا۔ ہرچ نیمگے چار چتانی سرا مردم ہستیں۔ لوگ گرم ہر کا درکئے اے موسم۔ عثمانی۔ وتی چت سرا چے ابریں میں گما۔ ما اتکے وتی پکنک پوائنٹ ءَ سر بیتیں، اور او نہ گورت، برے اور وڑ ایں، بلکیں اللہ بکن شپی تک اور بی بی۔ بحریہ پارک ایں، فیملی پارک ایں، وش بنائینتگی۔ ادا کوکنگ جاگہ بھی ہستیں۔ اور سیاہ کتا پشتا آپ کورے نہ داشتگی، ڈیمے بنائینتگی، برے چی یہ آپ داشتگی۔ چو شوق شوقیں نی شمارا پیش دارانی، اودا نزدیکا رواں۔ چی نام بھی ایر کتگی داں، چی سرا لکھتا نا چا۔ ڈیم پکنک پوائنٹ۔ بورڈ سرا جتگی بھی داں، آپ داشتگی کورے، ڈیمے بنائینتگی۔ ہمشی ہمدا مئے ورکر کایاں پولیو۔ ادا نندگ جاگہ اڈ کتگ انت۔ لوکیشن باز وشیں ایشی۔ اے نندگ جاگہ ایں۔ باربیکیو اڈ کنگی جاہیں۔ اگر کسے کئے ایشی ما ادا کوکنگ کنیں، باربیکیو کناں۔ کیشیں یکے آئی آ نیمیں سایاں، یکے آ نیمگیں۔ پشت آپ ءَ شمارا پیش داراں کہ آپ چون بستہ۔ دا آپ کورے داشتگی، ڈیمے بنائینتگی، ہمے ادے رہائشی کایاں ادا پکنک ءَ۔ آ نیمگا چہ شتے ظاہر بی نا، آ نیمگا چہ رواں شمارا پیش دارانی۔ یک جاگہ ایشیں باربیکیو ہے، نندگ جاگہ ہیں۔ دیم ہمے پریسنٹ 27 ہیں، ہمدا کہ مئے ورکر کایاں پولیو ہے۔ ادا چشیں آپ ظاہر شوق۔ برزا اتکاں من۔ دیما ایپل ٹاور ایں۔ موسم وش ءَ، دل ءَ گو اسکوٹی ءَ زیر برو۔ اور وہ نہ بیگا یا زورت اسکوٹی اتکے داں۔ سہیل بھی لوگ اشکا نشتگ ءَ بور بیگا، وہ بوری بیری چکری کائیں۔ سکونی داں وشی۔ پولیو ٹیم بھی مکائیں۔ اے آپ بلے شمارا کپرے جولیں کورے داشتگیں آپے۔ اے کورے سال سال آپ تچی، بحریہ سجی مئے کور کاٹورے درو بند کتاں۔ اے داشتگی وتی ڈیم بنائینتگ انتی۔ انی مئے پولیو نہ بیتہ، دیری من ایتکگے چبراں شما چارے گرما چون کشتگاں۔ ساری وچو سب سبز اتاں، وش اتاں۔ آ دیما مین روڈ ایں۔ مین روڈ ہم تو چہ آئی سیکورٹی والا گاڑی روگاں بحریہ۔ پارک ءَ چہ ما در اتکا روگیں ایپل ٹاور نیما، ہما نیما چہ گولف سٹی ءَ رویں۔ شما بھی مئے گما اور بریں، ایپل ٹاور ءَ بچارے، گولف سٹی ءَ بچارے۔ اسکوٹی بھی چیک بھی، اسکوٹی من زرتا بیتا ہما ٹائم ءَ مارا گوشتا ایتگی کہ 60 کلومیٹر رو، 60 کلومیٹر روتیں۔ من انگا تک اسکوٹی گما 60 کلومیٹر سفر نہ کتا۔ مرچی موسم وشی رہی گو سیل بھی کنیں۔ اسکوٹی ءَ بھی ٹرائی کنیں، چاریں واقعی 60 کلومیٹر رو یا مارا دکاندار ءَ بڈتا۔ ما زیادہ زیادہ 50 کلومیٹر یا 45 کلومیٹر شتگیں۔ بلڈوزر ءَ مارا دل ترک کو ادا۔ پورا چکا چے چو گنوکا روگئیں۔ روانہ بئیں ہما نیما، شما بھی منی ویڈیو پورا بچارے۔ مرچی بحریہ ٹاؤن ءِ ایپل ٹاور ءَ، گولف سٹی ءَ بچارے۔ سیل کنان بئیں رویں، موسم وشیں، اے موسم ءَ سفر کنگ وشیں۔ ایپل ٹاور ہمشیں دیما ظاہر بیانی کوہ سریں۔